سلام عزیز و حؤرمتلی دوستلار، هر واختینیز خئییر اولسون. گلمیشدیک بورادا موغاندا، جعفرآباددا، بئله سووارین اورادا. کؤچری ائللریمیزین جشنواره‌سینه، اولوسلارآراسی جشنواره‌ی بین‌المللی کوچ عشایر. اورادان بیر گؤزل اتفاق اساسیندا کؤهنه دوستوموز و کؤهنه یولداشیمیز بهمنین آتاسینی گؤرمه‌یه گلدیک، نوری قاغا. آمما بیر سؤز دئمک ایسته‌ییرم. من چوخ سئویردیم کی، بیزیم او سرگیده، او جشنواره‌ده سازا و سازبندلیگه یئر وئریله‌یدی. چونکی موغاندا تکجه سازبندیمیز نوری قاغادیر. اولاردی کی، تازا نسلیمیز ده بوندان تانیش اولاردی. آمما ایندی اورادا اولماییبدی. بیز گلدیک بو کیشی‌نین قوللوغونا، بو کیشی ایله یاخیندان گؤرک. چوخ ساغ اول. گلین گؤرک بو کیشینی چوخ ساغ اول. نئجه تانیییب، نئجه قورویوب، نئجه ساخلایاجاق. چوخ خوش گلدین. وار اول، یاشا. ساغ اول. چوخ خوش گلدین. ائله بیر گؤردوم، یا، آشیق سازی کؤرلری ایسته‌ییر چالا، ائ. دئییرم، بئله جور گؤرمه‌دیم، غم یولداشیم. فلک یارامیزی کسمه‌میش. آه، دنه جانان کسمه‌میش، آه، دنه. آ، بئله درد الیندن او داغلارا گئدیرم. عزرائیل آرامی کسمه‌میش. آه، دنه جانان کسمه‌میش، آه، دنه. اوزونو گؤرمه‌دیم، آ غم یولداشیم. فلک یارامیزی کسمه‌میش آختاریب. درد الیندن او داغلارا گلیرم. عزرائیل آرانی کسمه‌میش آختاریب.